أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. مۇختەسەر فىقھى ساۋم. روزا، شۇ روزىنى چۈشىنىش قوللانمىسى دېگەن بۇ كىتابچىقىمىزنىڭ كېيىنى ئۇزۇن دەرسىمىزنى داۋام قىلىشقا باشلايدۇ، تىرىشىمىز. الفصل الثالث، الكبير والعجوز. ئۈچىنچى پەسلى. بۇ نېمە؟ ئەل-كەبىر، يېشى چوڭىيىپ قالغان ئەرلەر ۋە ئەل-ئەجۇز، يېشى چوڭ ئاياللار. بۇنىڭدا، مەسىلەن، شۇ پىتىر مۇباھ قىلىنىدىغان، روزا تۇتمىسىمۇ بولىدىغان كىشىلەرنىڭ تۈرى، بۇنى تۆۋەندە بەش پەسىل قىلغان. بىرىنچىسى كېسەل دەپ ئۇنىڭ بىلەن تونۇشۇپ ئۆتتۇق. ئىككىنچى مۇساپىر دېگەن تۇق، ئىككىنچى پەسىل. ئۈچىنچى ئەمدى ئەل-كەبىرۇ، ياشىنىپ قالغان ئادەم. ۋەل ئەجۇز، ۋە ياشىنىپ قالغان ئايال كىشى. بۇلار ئەگەر ياشىنىپ قالغان بولسا، بۇلىمۇ نېمە بولىدۇ؟ روزا تۇتمىسا بولىدۇ دېمەكچى دەيدۇ. حكم صوم الرجل الكبير والمرأة العجوز. ياشىنىپ قالغان ئادەمنىڭ روزىسىنىڭ ھۆكمى ۋە ياشىنىپ قالغان ئايالنىڭ روزىسىنىڭ ھۆكمى. ئۇ بايانات تۆۋەندىكىچە. يباح الفطر للشيخ الكبير والمرأة العجوز اللذين لا يطيقان الصوم. بۇ ئېغىز ئېچىۋاتسا بولىدۇ. كىمگە؟ ياشىنىپ قالغان ئەر ۋە ئايالغا. كى بۇ ئىككىيلەن روزا تۇتۇشقا بىر ئاز كۈچەش توغرا كېلىدۇ. بىر ئاز ئۇنىڭغا تاقەت قىلالماسلىقى مۇمكىن. بىر ئاز كۈچەش، بىر ئاز بەرداشلىق بېرىش توغرا كېلىپ قاپ قالىدۇ. مۇنداق بولۇپ قاپ قالسا، ئۆزىنى قىيناپ يۈرمەي، بۇنىڭغا ئىپتار قىلىۋاتسا بولىدۇ دېمەكچى دەيدۇ. خوش. الدليل من الكتاب. قۇرئانى كەرىمدە بولغان دەلىل، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ سۆزىكى، وعلى الذين يطيقونه فدية طعام مسكين. ئانداق بىر كىشىلەرگىكى، ئانداق مەسىلەن، شەيخ پانى، ناھايىتى شەيخۇل كەبىر ۋەل مەرئەتۇل ئەجۇز مۇشۇ كۆرسەتمەكچى. كى يۇتىقۇنە. بۇلار روزا تۇتىدۇ، ئەمما ئۇنىڭ ئۈچۈن ناھايىتى جىق ئۇنىڭغا پىداكارلىق قىلىش توغرا كېلىدۇ. ناھايىتى قىينىلىشى مۇمكىن. بۇنداقلارغا نىسبەتەن بۇ بىر مىسكىننىڭ تائامىنى پىدىيە قىلىش لازىم، دەيدۇ. قال ابن عباس رضي الله عنهما: رخص للشيخ الكبير والعجوز الكبيرة في ذلك وهما يطيقان الصوم أن يفطرا إن شاء أو يطعما كل يوم مسكينا ولا قضاء عليهما. ثم نسخ ذلك في هذه الآية: فمن شهد منكم الشهر فليصمه. وثبت للشيخ الكبير والعجوز الكبيرة إذا كانا لا يطيقان الصوم والحبلى والمرضع إذا خافتا أفطرتا وأطعمتا كل يوم مسكينا. قۇرئانى كەرىمدە بولغان دەلىل بۇ ئايەت كەرىمە شۇ. وعلى الذين يطيقونه فدية طعام مسكين. دېدى ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇما، ئابدۇللا. رۇخسەت قىلىندى ياشىنىپ قالغان ئەر ۋە ئايال ئۈچۈن مۇشۇ رامىزان بارىسىدا. بۇ ئىككىلىسى ئەمما روزىغا نېمە قىلالايدۇ؟ وهما يطيقان الصوم، روزىغا تاقەت قىلالايدۇ. ئەمما پەۋقۇلئاددە بىر بەرداشلىق بېرىپ، ئاشۇنىڭغا بىر سەبر تەھەممۇل قىلسا تۇتالايدۇ. ئەمما بىراز قىينىلىش بولىدۇ. بۇنداقلار ئۈچۈن قانداق قىلىندى؟ رۇخسەت قىلىندى. شەيخۇل كەبىر، ئەجۇزۇل كەبىرە ئۈچۈن مۇشۇ رامىزان ھەققىدە بۇ ئىككىسى بولسا روزا تۇتالايدۇ. أن يفطرا. رۇخسەت قىلىندى، ئىپتار قىلىۋېتىشنى رۇخسەت قىلىندى دەيدۇ. ئاي، رۇخخىسە دېگەن پېئىل مازى مەجھۇلنىڭكى نائىب پائىلى أن يفطرا. ئىپتار قىلىش رۇخسەت قىلىندى. ئەگەر بۇ ئىككىسى خالىس ئىپتار قىلسا بولىدۇ. ياكى تائام بەرسىمۇ بولىدۇ. ھەر كۈنىگە بىر مىسكىنگە تائام بەرسىمۇ بولىدۇ. ئىپتار قىلسىمۇ مەيلى. ياكى ئۇنىڭغا ھەر كۈنگىچە بىر مىسكىنگە تائام بەرسىمۇ بولىدۇ. ئەمما ئىككىسىنىڭ قازا يوق. قازاسى قىلاي دېسە، ئۇ قانداق قازاسىنى قىلىپ بارغانسېرى ئۇلار ياشىنىپ، ئۇ ماغدۇرسىزلىنىپ، ھالسىزلىنىپ، ئۇ كەينىگە قايتىش بولمىغاندىكىن قازاسىنى قىلىش يوق ئۇلارغا. ئۇنداق بولغاندىكىن قازا يوق. خالىس ئىپتار قىلىۋاتسۇن ياكى ھەر كۈنىگە بىر مىسكىن تائام بەرسۇن. ئانىڭدىن كېيىن بۇ گەپلەرنى، بۇ ئەھكام ئۈچۈن نەسخ قىلىندى، مەنسۇخ قىلىندى بۇ ئايەتتە. نېمە دەپ؟ فَمَنْ شَهِدَ مِنْكُمُ الشَّهْرَ فَلْيَصُمْهُ دەپ. كىمكى سىلەردىن مۇشۇ رامىزان ئېيىدا مۇقىم بولسا، روزا تۇتسۇن دەپ. نەسخ دېگەنلىكنىڭ ئۆزى، مەسىلەن، رَفْعُ الْحُكْمِ بِحُكْمٍ مُتَرَاخٍ آخَرَ. بىر ھۆكۈمنىڭ ئۆزىنى يەنە كېيىنكى بىر ھۆكۈم بىلەنچۇ كۆتۈرۈۋېتىش، ئۇنىڭ نەسخ دېيىلىدۇ. مەسىلەن، بۇ ئانىڭدىن كېيىن نەسخ قىلىندى بۇنى بۇ تۆۋەنكى ئايەتتە. فَمَنْ شَهِدَ مِنْكُمُ الشَّهْرَ فَلْيَصُمْهُ دېگەن ئايەتتە. سابىت بولدى بۇ ياشىنىپ قالغان ئەر كىشى ئۈچۈن، ياشىنىپ قالغان بۇ موماي ئايال ئۈچۈن، بۇ بوۋاي مومايلارغا. شۇ سابىت بولدىكى، قاچان بۇ ئىككىلىسى روزىغا تاقەت قىلالمايدىغان بولۇپ قاپ قالسا، ياكى نېمىگە، ھامىلىدار ئايالغا ۋە بالا ئېمىتكۈچى ئاياللارغا، قانداق بولدى؟ سابىت بولدىكى، قاچان بۇ ئىككىسى قورقۇپ قالسا، يا ئۆزىدىن قورقۇپ قاپتۇ، يا بالىسىدىن قورقۇپ قاپتۇ. بۇ ۋاقىتتا بۇلار ئىپتار قىلىۋاتسا بولۇۋېرىدۇ. ئىپتار قىلىۋېتىپ، ھەر كۈنىگە بىر مىسكىنگىچە تائام بېرىدۇ دەيدۇ. الدليل من الإجماع، ئىجمادىن بولغان دەلىل. نقل الإجماع على ذلك ابن المنذر وابن حزم وابن عبد البر. ما يلزم الكبير والعجوز إذا أفطرا. ئەمدى بۇ بوۋاي مومايلار، ئەگەر ئىپتار قىلىۋاتسا، روزا تۇتالمىسا ياكى بۇنىڭغا نېمە كېرەك بولىدۇ؟ نېمىلەر گەدىنىگە ۋاجىپ بولىدۇ دېگەندە، إذا أفطر الرجل الكبير والمرأة العجوز وجب عليهما أن يطعما عن كل يوم مسكينا، وهو قول الجمهور من الحنفية والشافعية والحنابلة. بۇ بوۋاي ۋە موماي ئىككىسى روزا تۇتالمىغان بولسا، بۇ ئىككىسىچۇ ھەر كۈندىن بىر مىسكىنگە نېمە بولۇش كېرەك؟ قورسىقىنى تويغۇزۇش ۋاجىپ بولىدۇ. ئوتتۇرا ھال تاماقتىن، تويغۇزۇپ قىلدىم دەپ ئاددىي تاماق بولۇپ قالسا ھەم بولمايدۇ. ئەگەر ياخشىراق بولۇپ قالسا ئەسلى ياخشى، ھېچ بولمىغاندا ئوتتۇرا ھال شۇ شەھەرنىڭ، شۇ رايون، ئايماقنىڭ خەلقلىرى يەپ ئىچىدىغان نورمال سەۋىيەدىكى ئادەمنىڭ تائامىنىچۇ ھەر كۈندە، ھەر كۈندىن بىر مىسكىنگە تائام بېرىش ۋاجىپ. بۇ ھەنەپىي، شاپىي، ھانابىلىدىن بولغان كۆپ ساندىكى ئۆلىمالارنىڭ، جۇمھۇر ئۆلىمالارنىڭ كۆز قارىشى بۇ دەيدۇ. الدليل، بۇنىڭغا بولغان دەلىل قۇرئانى كەرىمدىن وعلى الذين يطيقونه فدية طعام مسكين دېگەن ئايەت شۇ دەيدۇ. عن ابن عباس رضي الله عنهما قال: رخص للشيخ الكبير والعجوز الكبيرة في ذلك وهما يطيقان الصوم أن يفطرا إن شاء أو يطعما كل يوم مسكينا ولا قضاء عليهما، ثم نسخ ذلك في هذه الآية: فمن شهد منكم الشهر فليصمه. وثبت للشيخ الكبير والعجوز الكبيرة إذا كانا لا يطيقان الصوم، والحبلى والمرضع إذا خافتا أفطرتا وأطعمتا كل يوم مسكينا. بۇ يۇقىرىدا ئۆتۈپ كەتتى، ئۇنىڭ بىلەن كۇپايىلىمىز. خوش. الفصل الرابع، تۆتىنچى پەسىل، الحامل والمرضع، الحامل والمرضع. ھامىلىدار، ئېغىراياق ئايال ۋە بالا ئېمىتكۈچى ئايال. بۇنىڭ ئەھۋالى قانداق دېگەندە، حكم صوم الحامل والمرضع. ئېغىراياق ئايال ۋە بالا ئېمىتكۈچى ئايالنىڭ روزىسىنىڭ ھۆكمى. بۇ روزا قانداق بولىدۇ دېگەندە، يباح للحامل والمرضع الفطر في رمضان، سواء خافتا على نفسيهما أو على ولديهما. وهذا باتفاق المذاهب الفقهية الأربعة الحنفية والمالكية والشافعية والحنابلة، وهو قول عامة أهل العلم. بۇ ئېغىراياق ئايال ئۈچۈن، ئېغىراياق ئايال ئۈچۈن ۋە بالا ئېمىتكۈچى ئايال ئۈچۈن رامىزاندا روزا تۇتماي ئىپتار قىلىۋاتسا، ئېغىز ئاچسا بولىدۇ. مەيلى بۇ ئۆزىگە، ئۆز نەپسىنىڭ، ئۆزىدىن قورقسۇن ياكى ئىككىلىسى ئۆزىنىڭكى بالىسىدىن قورقسۇن. بۇنىڭدىن ئەنسىرەش يوقاپ قالسا، مەيلى رەھمىدىكى جېنىن تۆرەلمە بولسۇن، مەيلى تۇغۇلۇپ بولغان بوۋاق، بېبەك بالا بولسۇن، بۇنىڭدىن ئەنسىرەپ قېلىپ قالسا، بۇ تۇتمىسىمۇ بولىدۇ دەيدۇ. بۇ شۇ جۇمھۇر ئۆلىمالارنىڭكى، ئورتاق كۆز قارىشى دەيدۇ. ۋە نېمىنىڭكى، شۇنداقلا ئومۇم ئىلىم ئەھلىنىڭكى كۆپىنچىسى مۇشۇنداق، مۇشۇ ماۋزۇ چۈشەنچىدە. الدليل عن أنس بن مالك رضي الله عنه قال: قال النبي صلى الله عليه وسلم: إن الله تبارك وتعالى وضع عن المسافر شطر الصلاة وعن الحامل والمرضع الصوم أو الصيام. ئەنەس ئىبن مالىك رازىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. يۇقىرىدا دېيىلدى بۇ كىشىنىڭ كىم ئىكەنلىكى. دېدى بۇ كىشى، رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دېدى، چوقۇم ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇنىڭ ئۆشنىسىدىن قويۇۋەتتى. كىمدىن؟ مۇساپىردىن نامازنىڭ يېرىمىنى قويۇۋەتتى. يەنى يېرىمى قالدى. تۆت رەكەت بولمىسا ئىككى رەكەتنى ئوقۇيدۇ. مۇساپىردىن. ۋە ئېغىر ئاياق ئايالدىن ھەم شۇنداق، ۋە بالا ئۈمۈچكە ئايالدىن ھەم شۇنداق. نېمىنى؟ الصوم ياكى أو الصيام. مانا رىۋايەتتە ئاينداق ئىختىلاپ باركەن. بەزى الصوم دېگەن باركەن، يەنە بىر الصيام دېگەن باركەن. يەنىچۇ روزىنىمۇ بۇ ئېغىر ئاياق ۋە بالا ئۈمۈچكە ئايالدىن بولۇم ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇنىڭ ئۆشنىسىنى قويۇپ كۆتۈرۈۋەتتى دېگەندى. دەلىل بۇ. أي وضع عنهما لزوم الصوم في أيام الحمل والرضاعة. يەنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ ھامىل ۋە مۇرضىئەدىنچۇ رامىزاننىڭ لۇزۇمىنى، لازىم ئىكەنلىكىنى، روزا تۇتۇشنىڭ لازىم ئىكەنلىكىنى كۆتۈرۈۋەتتى. ھامىلىدار كۈنلىرىدە ۋە بالا ئېمىتىدىغان بۇ كۈنلەردە. ما يلزم الحامل والمرضع إذا أفطرتا. ھەم بۇ ھامىلىدار ئايال ۋە بالا ئېمىتكۈچى ئايال ئىپتار قىلىۋاتقان بولسا، بۇ قان ئىپتار قىلىۋاتقىنىغا قارىتا نېمە لازىم كېلىدۇ؟ قانداق بىر نەرسە ۋاجىپ بولىدۇ دېگەن، إذا أفطرت الحامل والمرضع خوفا على نفسيهما. بۇ ئېغىر ئاياق ئايال ۋە بالا ئېمىتكۈچى ئايال ئۆزىگە، ئۆزىنىڭ ئاجىزلىشىپ كېلىشى، سۈتىنىڭ بىراز بالىسىغا ياكى ئۇنىڭدىن ئەمەس، ئۆزىدىن قورقۇپ قاپتۇ. مۇنداق قىلغان بولسا، يەنى إذا أفطرت الحامل والمرضع خوفا على نفسيهما فعليهما القضاء فقط. بۇ ئىككىيلەن ئۆزىگە قورققانلىقى جەھەتتىن روزا تۇتالمىغان بولسا، بۇ ئىككى قازاسى بار پەقەت. قازاسىنى قىلسا بولىدۇ، بىر كۈنگە بىر كۈن. الدليل من السنة. عن أنس بن مالك رضي الله عنه قال: قال النبي صلى الله عليه وسلم: إن الله تبارك وتعالى وضع عن المسافر شطر الصلاة وعن الحامل والمرضع الصوم أو الصيام. يۇقىرىدا دېيىلىپ كەتتى، ئۇنىڭ كىپايىلىمىز. وجه الدلالة أن رسول الله صلى الله عليه وسلم قرن الحامل والمرضع بالمسافر وجعلهما معا في معنى واحد فصار حكمهما كحكمه وليس على المسافر إلا القضاء لا يعدوه إلى غيره. بۇ ھەدىستىكى ئۇقۇمنىڭ ۋەجھىسى. ھەقىقەتەن رەسۇلۇللا ئەلەيھىسسالام بۇ بالا ئېمىتكۈچىلەر بىلەن بۇ نېمىنى، ئېغىراق ئايالنىڭ ئۆزىنى مۇساپىرغا يېقىن قىلدى، بىر يەردە تىزدى. ۋە بۇ قىلدى، بۇ رەسۇلۇللا ئەلەيھىسسالام بۇ ھامىلە مۇردىنىچۇ، بۇ بىر مەنادا قىلدى. بىر مەنادا قىلدىكى، فصار حكم، ئاشۇ نېمە بىلەن بىر مەنادا قىلدى؟ مۇساپىر بىلەن، سەپەر بىلەن بىر مەنادا قىلدى. ئانىڭكى ئۆرۈل دېمەك، بۇ ھامىل ۋە مۇردىئەنىڭ ھۆكمى، ئاي، مۇساپىرنىڭ ھۆكمى ئوخشاش بولىدۇ. قانداقكى مۇساپىرغا قادادىن باشقا ئىش كەلمەيتتى، بۇ ھامىل بىلەن مۇردىغىمۇ قادادىن باشقىسى يوق. يەنى باشقا نەرسە ۋاجىپ بولمايدۇ دەيدۇ. لا يعدوه إلى غيره. ھەرگىز ئۆتۈپ كەتمەيدۇ-دە. بۇ قادا، ئۇ قادانىڭ غەيرىگە ئۆتۈپ كەتمەيدۇ. پەقەتلىكىنلا، ئۇنىڭ ئۈچۈن قادالا ۋاجىپ بەس دەيدۇ. الدليل من الإجماع. ئىجمادىن بولغان دەلىل، نقل الإجماع على أن عليهما القضاء فقط إذا كان الفطر خوفا على نفسيهما. ئىبن قۇدامە ۋە نەۋەۋى. بۇنىڭغا ئىجمانى، مۇشۇ ئىككىيلەن ئىجمانى نەقىل قىپتۇ. نېمىگە؟ شۇنىڭغا ئىجما قىلدى. چوقۇم بۇ ئىككىسىنىڭ ئۈستىگە قادالا ۋە بەس، قازا قىلىشلا، تۇتالمىغان كۈن نەچچە كۈن بولسا شۇنىڭ قازاسىنى قىلىشلا ۋاجىپ، باشقا نەرسە ۋاجىپ بولمايدۇ. بىر مىسكىنگە يا بىر تائام بېرىش، ئۇ بۇ ۋاجىپ ئەمەس، مەسىلەن. قاچان بۇ خىل تۇتالماسلىق، روزا تۇتالماسلىق، ئۆزىدىن بىراز ئەنسىرەپ قېلىشىپ قالسا. الدليل من القياس. قىياستىن بولغان دەلىل، قياسا على المريض الخائف على نفسه. نېمە ئۈچۈن دېگەندە، بۇ ئۆزىدىن قورقۇپ قالغان كېسەلگە قىياس قىلغان جەھەتتىن. بۇ كېسەلمۇ، ئەگەر كېسىلىم ئېشىپ كېتىپ قېلىپ قالارمۇ رامىزان تۇتسام دەپ، ئەگەر بۇ كېسەل تۇتالماپتۇ، كېسەل ھالىتىدە، ئۇ ساقايغاندىن كېيىن ئۇ ئادەم يەنە بۇ كېسەلچۇ، بىر كۈن، بىر كۈن قازاسىنى قىلسا بولغانغا ئوخشاش. بۇ ھامىل ۋە مۇرضىئەمۇچۇ، بۇ ئىككىسىنىڭكى ئۆز ۋاقتىدىن كېيىن، مەۋسۇمدىن كېيىن پەقەت قازاسىنى قىلىۋالسا بولىدۇ، باشقا بىر جازا كەلمەيدۇ دەيدۇ. بۇنىڭغا كېسەلگە قىياس قىلغان جەھەتتە. إذا أفطرتا خوفا على ولديهما. قاچان بۇ ئىككىسى ھەم ئۆزىنىڭ ئىككى بالىسىغا قورققانلىقى جەھەتتىن ئىپتار قىلىۋاتسا، بۇنىڭغا قارىتا قانداق بولىدۇ دېگەندە، ئۇنىڭغىمۇ شۇ قازا كېلىدۇ، بەس، باشقا جازا كەلمەيدۇ. إذا أفطرت الحامل أو المرضع خوفا على ولديهما فعليهما القضاء ولا فدية عليهما، وهو مذهب الحنفية ووافقهم المالكية في الحامل. ئەمدى ھامىل ئېغىراق ئايال، بالا ئېمىتكۈچى ئايال ئىپتار قىلىۋېتىپتۇ. ئۆزىنىڭ بالىسىغا قورقۇپ قالغان. بالام بىر ئەنزىنى قىلىپ قالارمۇ، مىجەز بىر قىلىپ ئەزگۈرۈپ قالارمۇ، ئاغرىپ قالارمۇ دېگەندەك دەپ قالسا، ئىككىسى پەقەت قازاسىنى قىلسىلا بولىدۇ. ئەمما ئىككىسى ئۈچۈن پىدىيە بېرىش يوق. بۇ ھەنەپىيچىلەرنىڭكى كۆز قارىشى ۋە ئۇنىڭغا مالىكىيچىلەرمۇ ھەم بۇ ھامىل بارىسىدا مۇشۇنىڭغا مۇۋاپىق كۆرىدۇ. ئەمما مۇردىئاغا مۇۋاپىق كۆرمىگەن بولسىمۇ دەيدۇ. سۈننەتتىن بولغان دەلىل. عن أنس بن مالك رضي الله عنه قال: قال النبي صلى الله عليه وسلم، إن الله تبارك وتعالى وضع عن المسافر شطر الصلاة وعن الحامل والمرضع الصوم أو الصيام. بۇ يۇقىرىدا دېيىلىپ ئۆتكەن، ئۇنىڭ بىلەن كۇپايىلىنىمىز. وجه الدلالة أن رسول الله صلى الله عليه وسلم قرن الحامل والمرضع بالمسافر وجعلهما معا في معنى واحد فصار حكمهما كحكمه، وليس على المسافر إلا القضاء لا يعدوه إلى غيره، ولم يأمر في الحديث بكفارة. بۇ ئۇنىڭ باياناتى يۇقىرىدا ئۆتۈپ كەتكەن. ئۇنىڭ بىلەن كۇپايىلىنىمىز. ولأنه فطر أبيح لعذر فلم يجب به كفارة. چۈنكى بۇ مۇساپىرغا ھېچقانداق قازادىن بىر نەرسە ۋاجىپ بولمىغاندەك، بۇ ھامىل ۋە مۇردىغىمۇ قازادىن باشقىسى ۋاجىپ بولمايدۇ. چۈنكى بۇ مۇساپىر ئىپتار قىلدى. ئەمما ئىپتار قىلىش بىر، بۇ ئىپتارلىقنىچۇ بىر ئۆزرىنىڭ جەھەتتىن دۇرۇس قىلىنغان. بۇ مۇساپىرغىچۇ كاپپارەت ۋاجىپ بولمىغاندەك، بۇ ھامىل ۋە مۇردىغىمۇچۇ ھېچقانداق قازادىن باشقىسى، يەنى كاپپارەت، بۇ ۋاجىپ بولمايدۇ، دېدى. بەشىنچى پەسىل. أسباب أخرى مبيحة للفطر. بەشىنچى، ئەمدى بۇ روزا تۇتماسلىقنى دۇرۇس قىلىپ بېرىدىغان باشقا سەۋەبلەر. ئۇ قايسى دېگەندە، المهن الشاقة، ئېغىر بەزى مەشغۇلاتلار. مەسىلەن، بەزى ئىنسانلار، بەزى قېرىنداشلار قانداق قىلىدۇ دېگەندە، پىرنىدە نان ياقىدىغان توق، ئىسسىق، مۇنداق جىق جۇمھۇرلارغا، كۆپىنچە چوڭ-چوڭ ناۋايخانا نان ياقىدىغانلارغا بىراز ئېغىر كېلىشى مۇمكىن. مانا ئېغىر بەزى مېھنەت، ئىش، ۋەزىپىلەر، ئىشلار. تقدم الكلام على هذه المسألة في حكم صوم أصحاب المهن الشاقة في الفصل الثالث من الباب الأول. بۇنىڭدا يۇقىرىدا گەپ، بۇ مەسىلە ھەققىدە يۇقىرىدا گەپ ئۆتۈپ كەتتى. بۇ ئېغىر مېھنەت مەشغۇلات قىلىدىغانلار ھەققىدە، ئۇنىڭ ھۆكمىدە. ئۈچىنچى پەسىلدە، بىرىنچى بابنىڭ دەيدۇ، شۇنىڭ بىلەن كۇپايىلىنىمىز. ئىككىنچى، إرهاق الجوع والعطش. بۇ قورساق ئېچىشنىڭ بەك ھالسىزلاندۇرۇۋېتىشى ۋە ئۇسساپ كېتىشنىڭمۇ، چاڭقاشنىڭمۇ ھالسىزلىنىپ كېتىشى. قاراپ باقسا، سەل ئۆزىنىڭ ھاياتىغا خەۋپ-خەتەر يېتىدىغاندەك. بۇ ۋاقىتتا يەنە ئىپتار قىلىۋاتسا، بۇ ئېغىزىنى ئېچىۋاتسا بولىدۇ دېمەكچىكەن-دە. من أرهقه جوع أو عطش شديد يخاف منه الهلاك فإنه يجب عليه الفطر وعليه القضاء، نص على ذلك المالكية والشافعية. بىر ئادەمنى بۇ قورساقنىڭ ئېچىشى شۇنداق ھالسىزلاندۇرۇۋېتىپتۇ. يا قاتتىق چاڭقاش، بۇ ھالسىزلاندۇرۇۋېتىپتۇ. ئۇ ئادەم ئۇ سەۋەبلىك ئۆزى بىر ھالاك بولۇپ كېتىشتىن ئەنسىرەپ قاپتۇ-دە. بۇ ئادەمنىڭ ئۈستىگىچۇ بۇ ئىپتار قىلىۋېتىش ۋاجىپ، ئىپتار قىلىش لازىم، ئۆزىنىڭ ھاياتىنى ساقلاپ قېلىش لازىم. ئاۋۇ كېرەكلىك، ئاۋۇ قىلىچ قالقان، ئۇ بۇ كۆتۈرەلەيدۇ دۈشمەن قارشى. ئۇنىڭ ھاياتى كېرەكلىك. ئۇنداق بولغاندىكىن ئۇ ئۆزىنى ئۆزى ھالاك قىلىپ قويسا بولمايدۇ. ئۇ ئۇنىڭ ئۈچۈنچۇ ئىپتار قىلىپ، ئاغزىنى ئېچىۋېتىپ، ھاياتىنى قۇتۇلۇپ قېلىش لازىم. ئەگەر ۋاجىپ بۇ-دە، ئەگەر ئۇنداق بولمىغاندا گۇناھكار بولۇپ كېتىدۇ دېمەكچى بۇنىڭدا. بۇنىڭ ئۈستىگە قازاسىنى قىلىش بار بىر كۈن، بىر كۈن. بۇنىڭغا مالىكىيچىلار ۋە شاپىئىيچىلار نەس كەلتۈرگەن دەيدۇ. الدليل من الكتاب. قۇرئاندىن بولغان دەلىل نېمە دېسە، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ، ولا تلقوا بأيديكم إلى التهلكة. ئۆزۈڭلارنى بىكاردىن بىكار ھالاكەتكە ئاتماڭلار دېگەن نەھيى بار بۇنىڭ دەيدۇ. الدليل من القياس. قىياستىن بولغان دەلىل. يەنى قياسا على المريض. ھەم بۇ خىل ئۇسساپ، چاڭقاپ، قورسىقى چىرقىراپ، قورسىقى ئېچىپ كەتكەنلىك. بۇنىڭكى نېمە بولسىچۇ، ئىپتار قىلىۋېتىشنىڭ ۋاجىپ ئىكەنلىكى كېسەل قىياس قىلغان جەھەتتىن. بىر كېسەلمۇ زادى بارغانسېرى ھالى بەك ھالسىزلىنىپ كەتكەن بولسا، بۇنىڭ بىراز ھالىنىڭ ياخشىلىنىشى ئۈچۈن ئۇنىڭ ئىپتار قىلىۋېتىش ۋاجىپتى. مەن روزا تۇتىمەن دەپ چىڭ تۇرۇپ ھاياتنى نەق قويسا بولمايتتى. كېسەل قىياس قىلغان جەھەتتىن بۇ ئىپتار قىلىش ۋاجىپ دەيدۇ. قىياستا بولغان دەلىل ماۋۇ دەيدۇ. الإكراه، مەجبۇرلاش. حكم المستكره على الإفطار. بۇ ئىپتار قىلىپ ئاغزىنى ئېچىشقا، زورمۇ زور ئاغزىنى ئېچىشقىچۇ زورلانغان ئادەمنىڭ ھۆكمى. يە مانى. يېمىسەڭ ئۇ قىلىمەن، بۇ قىلىمەن، ئۇ بۇ دېگەندەك. كۈنىمىزدە بەزى بىر رايونلاردا بولۇۋاتقاندەك. إذا أكره الصائم على الفطر فأفطر فلا إثم عليه وصومه صحيح، سواء كان الإفطار بغير فعل منه بأن صب في حلقه ماء مثلا، أو كان الإفطار بفعله. قاچان بىر روزا تۇتقان ئادەمنى قەستەن ئاغزىنى ئېچىشقا مەجبۇرلانغان بولسا، فأفطر، ئۇ ئادەم ئىپتار قىلدۇرۇلۇپتۇ. ئۆزى ئىپتار قىلماپتۇ، مەجبۇرىي ئىپتار قىلدۇرۇلغان بولسا، ئۇنىڭ گۇناھ دېگەن نەرسە يوق. بۇنىڭ روزىسى دۇرۇس، ماشائاللا. شەرىئىتىمىز بىلگەن ئادەم ئۈچۈن نېمە دېگەن داغدام، يول نېمە دېگەن كەڭرى، ھە؟ مانا، مانا روزا گۇناھمۇ يوق دەيدۇ. ھېچقانداق ئىسم، ئۇششاق گۇناھ، سەغائىر. چوڭغۇ ئەسالا زەنب ئەمەس، ئىسمى يوق. ئۇششاق گۇناھ بولمايدۇ. ئۇنىڭ روزا چاتاق يوق دەيدۇ. مەيلى بۇ ئىپتار، ئۇ بغير فعل منه، ئۇنىڭدىن باشقا بىر ئادەمنىڭ قىلىقى بىلەن بولسۇن. قانداق دېسە، ئۇنىڭ گېلىغا بىر سۇنى تۆكۈپتۇ. بىر ئىچىملىك، سۇيۇقلۇق، بىر سۇدەك نەرسە تۆكۈش بىلەن باشقا بىر ئادەم زورمۇ زور ئىپتار قىلدۇرۇپتۇ، ئىچەرمەن دەپ. مەسىلەن، أو كان الإفطار بفعل، ياكى ئىپتار قىلىپتۇ، ئىچمەن، ئىچمىسەڭ بولمايدۇ، ئۇ بۇ دەپتۇ. بفعل، ئۆزى كۆتۈرۈپ ئىچىپتۇ ئۇنى. مانداق قىلغان بولسىمۇ، بۇنىڭ گۇناھمۇ بولمايدۇ، بۇنىڭ روزىسى دۇرۇس، ماشائاللا، شەرىئىتىمىز نېمە دېگەن كەڭ داغدام شەرىئەت ماۋۇ. ئەقىلگە ئەڭ ئۇيغۇن، ھەرقانداق ئادەمنىڭ تەبىئىتىگە ماس، تەبىئىتىگە ئۇيغۇن شەرىئەت، ماشائاللا. وهو قول الشافعية والحنابلة. بۇ شاپىئىچىلەر ۋە ھەنبەلىيچىلەرنىڭ سۆزى، كۆز قارىشى بۇ. الدليل من الكتاب. قۇرئان كەرىمدىن بولغان دەلىل بۇنىڭغا زادى، بۇنىڭغا روزا دۇرۇس. ھېچقانداق چاتاق بولمايدىغانغا دەلىل نېمە دېسە، ئاللا تائالانىڭ سۆزىكى، إلا من أكره وقلبه مطمئن بالإيمان. لېكىنلام بىر ئادەمكى مەجبۇرلانغان بولسا، مەسىلەن، ۋەلئىيازۇبىللا، ئاللانى ئىنكار قىلىشقا قىستىلىپتۇ، قىستاپتۇ ياكى باشقىلار تەرىپىدىن قىستىلىپتۇ. ئاللانىڭ قۇدرىتى ئىلاھىينى ئىنكار قىلىشقا قىستىلىپتۇ. يا رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا تاقا-تۇقا تىل تەگكۈزۈشكە قىستىلىپتۇ. خۇددى ئەينى ۋاقىتتىكى ئەممار ئىبن ياسىر، ئانىسى سۇمەييە ۋە ئاتىسى ياسىر، مۇشۇلار، مەسىلەن، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۈلگە قىلىپ بەردى شۇلارنى، تارىختا، ئىسلام تارىخىدا. مۇشۇلار زورلانغان. سەن مۇشۇنداق مۇھەممەدنى تىللا دەپ ۋە ئۇنىڭ دىنىغا ئىنكار قىل دېگەنگە ئوخشاش، نېمە قىلغان، ئەممار ئىبن ياسىر چىڭ تۇرۇۋالغان. ئاخىرى بىراز ئاشۇنىڭغا مايىللىقنى بىلدۈرگەن، ئامال يوق. چۈنكى ئاتىسى، ئاپىسى كۆز ئالدىدا ئۇنىڭ نەيزىنى قورساقلىرىغا تىقىپ، گېلىنى ئاغامچىلار بىلەن بوغۇپ، شېھىت قىلىنىپ كەتكەندىن كېيىن، ئامال يوق، ئاشۇلارغا ماسلىشىپ بەرگەن. تىللەن. ئەمما شۇ ۋاقىتتا، لېكىن إلا من أكره، لېكىن بىر ئادەمكى مەجبۇرلانغان بولسا، ئەممار ئىبن ياسىردەك. ۋە كۈنىمىزدىكى نۇرغۇن ئەممار ئىبن ياسىرلار بولۇشى مۇمكىن، بولۇپمۇ بىزنىڭ تۇپراقلىرىمىزدا، ماشائاللا. مانداق ئادەم بولغان بولسا، بۇنىڭ قەلبى ئىمان بىلەن ھۇزۇرلىنىپ، ئىمان بىلەن سۇ ئىچكەن بولسا، ئىمان بىلەن ئاۋاتلانغان بولسا، ئۇنىڭ قەلبى، ئۇنىڭدىن مۇستەسنا. بۇ، ئۇنىڭ چاتاق يوق. بۇنىڭ روزىسى دۇرۇس، بۇنىڭ گۇناھ ھېچقانداق، بۇ بولمايدۇ. وجه الدلالة: إن الله عز وجل رفع حكم الكفر عمن أكره عليه فما دونه من باب أولى. ھەقىقەتەن ئاللا ئەززە ۋە جەل زورلانغان ئادەمنىڭ ئۆزىدىن كۇپۇر دېگەن ھۆكۈمنى كۆتۈرۈۋەتتى. مەجبۇرىي ئاللاغا ئىنكار قىل، ئاللانى تان، ئاللاغا ئىنكار قىل. ئاللانىڭ پەيغەمبىرى بولغان مۇھەممەدكە ئىنكار قىل دەپ، ۋەلئىيازۇبىللا، كاپىرلار تەرىپىدىن زورلانغان بولسا، شۇنىڭ مەجبۇرىي ئېغىزدىن كۇپۇر كەلىمىسى يا شۇنىڭغا ئوخشاشلار چىققان بولسا، ئاللا ئۇنى بىكار قىلىۋەتتى دەيدۇ. ئۇنىڭ ھېساب ئەمەس ئۇ دەپ. ئاينداق بىكار قىلىۋاتقان ئەھۋال، كۇپۇرنىڭ ھۆكمىنى بىكار قىلىۋاتقان يەردە ئۇ كۇپۇردىن تەۋەن روزا ۋە ئۇنىڭدىن باشقا كۇپۇر، ئۇنىڭدىن تەۋەن، مەسىلەن، روزىنى يەپتۇ، ئىچىپتۇ، مەجبۇرىي يەپ كېتىپ، يەپ ئىچىپ قاپتۇ. ناماز ئوقۇغان بولسا مەجبۇرىي، ئۇ نامازلىرى بۇزۇلدۇرۇلۇپتۇ ياكى ئۆزى بۇزۇپتۇ باشقىلارنى قىستىش بىلەن. ئۇ كۇپۇردىن تەۋەنكىسى مىن بابى ئەۋلا، ئەلۋەتتە ئاللا تائالا ئۇنىڭكى ھۆكمىنى ئەلۋەتتە كۆتۈرۈۋاتىدۇ. كۇپۇرنىڭكى ھۆكمىنى كۆتۈرۈۋاتقان يەردە كۇپۇردىن تەۋەنكى روزىنى بۇزۇش ئۇ بۇ ئەھۋاللار مەيلى ئۆزى بۇزسۇن باشقىلارنىڭ زورلىشى بىلەن ياكى قەستەن ئۇنىڭغا بۇزدۇرۇلسۇن، بۇنىڭغا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئەلۋەتتە ئۇنى كۆتۈرۈۋاتىدۇ، مىن بابى ئەۋلا دەيدۇ. دېمەك، ئۇنداق ئادەمنىڭ روزىسى چاتاق يوق، روزىسى سەھىھ، گۇناھ ئۇ بۇ بولمايدۇ دەيدۇ. سۈننەتتىن بولغان دەلىل، عن ابن عباس رضي الله عنهما أن رسول الله صلى الله عليه وسلم قال: إن الله تجاوز عن أمتي الخطأ والنسيان وما استكرهوا عليه. ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇمادىن، ئابدۇللاھدىن رىۋايەت قىلىندىكى، ھەقىقەتەن رەسۇلۇللا ئەلەيھىسسالام دېدى: چوقۇم ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا نېمە دەپ ئۆتۈپ كەتتى مېنىڭ ئۈممىتىمدىن. خاتا قىلىپ قالغان بولسا. خاتائەن قىپتۇ، قەستەن ئۆزىنىڭ نىيىتىدە يوق. خاتائەن بوپ قېپتۇ. ئۇنداق ئىش ھاياتتا جىق سادىر بولۇپ قاپ قالىدۇ. ئەمما كۆڭلى بىر تال يوق. ۋەننىسيان، ئۇنتۇپ قاپ قېپتۇ. ئۇنتۇپ يەپ قاپتۇ، يا ئىچىپ قاپتۇ ئادەمنىڭكى رامىزاننىڭ روزىسىدا. كۈنى روزا ئارىلىقىدا ئۇنتۇپ ئىچىپ قاپتۇ. ئاللا تائالا ئۇنى مۇپتى قىلىۋاتىدۇ. مانداق غەپۇر رەھىم زات. ۋە مەستۇكرىھۇ ئەلەيھ، ئۇنىڭغا زورلانغان نەرسە ھەم ئۇنىڭغا يېزىلمايدۇ. ئۇنىڭدىن مۇپتى قىلىۋېتىلىدۇ ئاللا تائالا. ئۇنىڭدىن ئۆتۈپ كېتىدۇ دەيدۇ. رامىزان ۋە ئۇنىڭدىن باشقا ئىشلار بولسۇن. ئەل جىھادۇ فى سەبىلىللا. ھەم بۇنىڭغا يەنە باشقا ئۇ مۇپتىراتلار، ئۇ پىتىرنى دۇرۇس قىلغان باشقا سەۋەبلەرنىڭ بىرسى ئاللا يولىدا قورال كۆتۈرۈپ، دۈشمەننىڭ، كاپىرنىڭ قارشى، كاپىرغا قارشى قورال كۆتۈرۈش. ئۇنىڭغىچۇ جىھاد قىلىش، ئاللا يولىدا جىھاد قىلىش. بۇمۇ قانداق قىلىدۇ؟ روزىسى بولىدۇ دەيدۇ. ئۇنىڭ كۈچى كېرەكتە مۇجاھىدلار ئۈچۈن. يباح الفطر للمجاهد في سبيل الله، وهو قول الحنفية والمالكية، ورواية عن أحمد، وبه أفتى ابن تيمية العساكر الإسلامية لما لقوا العدو بظاهر دمشق، ونصره ابن القيم. بۇ مۇجاھىدلار ئاللا تائالا يولىدا، مۇجاھىدكەن تەبىئىي زادى ئاللا يولىدا مۇجاھىد قىلغانلارنى جىھاد قىلغان مۇجاھىد دېيىلىدۇ. فى سەبىلىللانى بۇ يەردە قەيت قىلىشى تېخىمۇ تەۋدىھنىڭ جەھىتىدىن. بولمىسا مۇجاھىد دېگەن تەبىئىي ئاللا يولىدا بولمايسا، ئاللا يولىدا بولماي باشقا تەرەپلەردە بولسا، ئۇ شەيتان يولىدا بولغان بولىدۇ-دە. ئاللا يولىدىكى مۇجاھىد ئۈچۈنچۇ پىتىر دۇرۇس قىلىدۇ. ئىپتار قىلىپ روزا تۇتمىسۇن بولىدۇ، روزا تۇتماسلىق رۇخسەت ئۇلار ئۈچۈن. ئۇ ھەنەپىيچىلار، مالىكىيچىلارنىڭكى كۆز قارىشى بۇ. ئىمام ئەھمەدتىن بولغان رىۋايەت ھەم شۇنداق. بۇنىڭغا ئىبنى تەيمىيە ئىسلام ئەسكەرلىرىگە شۇنداق پەتىۋا بەرگەن. دەمەشقنىڭكى مۇنداق بىر نېمىسىدىچۇ، بىر كۆرۈنۈشىدە، مۇنداق بىر شەھەر، دىمەشق شەھىرىنىڭ سىرتىداراق بىر يەردە دۈشمەن بىلەن ئۇچراشقان چاغدا ئىبنى تەيمىيە مۇجاھىدلارغىچۇ ۋاقىت روزا تۇتماسلىققا پەتىۋا بەرگەن دەيدۇ. ۋە بۇنى ھەم ئىبنۇل قەييۇم ئەل جەۋزىيمۇ مۇشۇ ئىبنى تەيمىيەنىڭكى پەتىۋاسىغا ياردەم قىلىپ، مۇشۇ ئادەممۇ دېمەك مۇشۇنداق پەتىۋا بەرگەن دېمەكچى دەيدۇ. كېيىنكى مۇجاھىدلارغا مۇنداق بولسا. ئىپتار قىلىۋېتىشقا پەتىۋا بەرگەن دەيدۇ. الدليل عن أبي سعيد رضي الله عنه قال: سافرنا مع رسول الله صلى الله عليه وسلم إلى مكة ونحن صيام، فقال: فنزلنا منزلا، فقال رسول الله صلى الله عليه وسلم. بۇنىڭغا بولغان دەلىل ئەبى سەئىد رەزىياللاھۇ ئەنھۇدىن. دېدى ئۇ كىشى، ۋەسەللەم: إنكم قد دنوتم. نە كەلدى؟ ونحن صيام. قال: فنزلنا منزلا. فقال رسول الله صلى الله عليه وسلم، صلى الله عليه وآله وسلم: إنكم قد دنوتم من عدوكم، والفطر أقوى لكم، فكانت رخصة، فمنا من صام ومنا من أفطر، ثم نزلنا منزلا آخر، فقال: إنكم مصبحو عدوكم، والفطر أقوى لكم، فأفطروا، فكانت عزيمة فأفطرنا، ثم لقد رأيتنا نصوم بعد ذلك مع رسول الله صلى الله عليه وسلم في السفر. بۇنىڭغا دەلىل نېمە دېسە، ئەبى سەئىد رەزىياللاھۇ ئەنھۇدىن. دېدى ئۇ كىشى، بىز رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىر سەپەر قىلغان ئىدۇق. رەسۇلۇللا بىلەن بىللە ھەمسەپەر بولغان ئىدۇق مەككىگە. بىز ھەممىمىز روزا تۇتقان ئىدۇق. رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دېدى-دە، دېدى كىم؟ ئۇ ئەبى سەئىد رەزىياللاھۇ ئەنھۇ. فنزلنا منزلا، بىز بىر يەرگە چۈشتۇق دەيدۇ. بىر ئورۇنغا، بىر ئۆتەڭ، بىر يەرگە چۈشتۇق. رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇنداق دېدىكى، چوقۇم سىلەر دۈشمەنلىرىڭلارغا ئاز قالدىڭلار. سىلەر ئۈچۈن روزا تۇتماسلىق ئەڭ سىلەرگە ياخشىراق، سىلەرگە بىراز روھلۇق، كۈچلۈكراق. روزا تۇتماي زادى بارساڭلار جانلىقراق بارىسىلەر. ئۇ روزا، فكانت رخصة. بۇ ئەمدى بۇ نېمە بولدى؟ بۇ روزا تۇتماسلىق ئۇ كۈنلەردە پىترى، فكانت رخصة بولدى، بۇ پىتر رۇخسەت بولدى. تۇتسۇن مەيلى، تۇتمىسۇن مەيلى، مۇنداق. بىزنىڭ ئىچىمىزدىن روزا تۇتقانلارمۇ بولدى ۋە نېمە بولغان بولدى، ئىپتار قىلىۋاتقانلارمۇ بولدى. رۇخسەت بولغاچقا. ئانىڭدىن كېيىن يەنە بىر يەرگە چۈشتۇق. رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دېدى-دە، چوقۇم سىلەر، سىلىنىڭ دۈشمىنىڭلار بىلەن ئەتە ئەتىگەندە، إنكم مصبحو عدوكم. سىلەرنىڭ دۈشمىنىڭلار ئەتىگەن تەرىپىدە سىلەر ئۇلار بىلەن ئۇچرىشىسىلەر دېگەندەك. والفطر أقوى لكم. بۇ ئېغىز ئېچىش، يەپ ئىچىش دېمەك، پىترى سىلەر ئۈچۈن كۈچلۈكراق. فأفطروا، يەڭلار دېدى. ھەم بۇ ئەزىمە بولدى-دە بۇ. رەسۇل ئەلەيھىسسالام بۇيرۇغاندىكىن، ئىپتار قىلىۋېتىڭلار دېگەندىكىن. رۇخسەت بولغان چاغدا ئىختىيار قىلغانلار، روزا ئىختىيار قىلغانلار ئاغزىنى ئاچتى. يەنە بىر يەرگە يۆتكەلگەن چاغدا بۇ ئەتىگەندە چوقۇم سىلەر ئەتىگەن دۈشمىنىڭ بىلەن تۇتۇشىسىلەر، بىر كۆرەلىسىلەر، ئېلىسىلەر دەپ، بۇنىڭغا بىراز قورساقنى تويغۇزۇپ، ئۇنداق يەپ ئىچىپ كېلىڭلار. پىترە سىلەر ئۈچۈن ئەقۋا دېدى. سىلەر يەپ ئىچىڭلار، ئىپتار قىلىڭلار دەپ. بۇ ئەزىمە بولدى. شۇنىڭ بىلەن بىز ئىپتار قىلدۇق. ۋاقىت ئاغزىمىزنى ئاچتۇق. يېدۇق، ئىچتۇق. راۋرۇس بىر كۈچلۈك بولۇش ئۈچۈن، دۈشمەن بىلەن قاتتىق بىر تۇتۇش ئۈچۈن. ئانىڭدىن كېيىن كۆردۈم مەن، ئەلبەتتە كۆردۈم مەن مېنى، كۆردۈم مەن بىزنى، بىز روزىمىز، بىز ئاشۇنىڭدىن كېيىن رەسۇلۇللا ئەلەيھىسسالام بىلەن سەپەر قىلغان چاغدىچۇ روزا تۇتقانلىقىمىزنى كۆردۇق. ئانىڭدىن كېيىن، ئۇ ئەھۋالدىن كېيىن بىراز بۇ خەتەرلىك دۈشمەن، ئۇ بۇنى ھەممىنى تازىلىنىپ، بىر تەرەپ قىلىنىپ بولغاندىن كېيىن، ئانىڭدىن كېيىن پەۋقۇلئاددە كۈچ تەلەپ قىلىدىغان مانداق بىر ئەھۋال بىراز پەسىيىپ، دۈشمەننىڭ ئەڭ زەھەرلىك، ئەڭ ياۋۇز، ئەڭ خەتەرلىك باسقۇچىنى ئۆتۈپ كەتكەندىن كېيىن قانداق قىلدۇق؟ بىز ئەڭ كۈزە، بىز ئۇ روزىنى تۇتۇپ داۋاملاشقان بولدۇق سەپەردە، دەيدۇ. ئەگەر پەۋقۇلئاددە مۇنداق خەتەرلىك بولمىغان ئاستىدا، خەتەر بولمىغان ئاستىدا، نېمە بولسۇن بولىدۇ دەيدۇ. روزا خەتەرلىك ئەھۋال ئاستىدا. مانداق يەرلەردە دۈشمەنلەر بىلەن قوراللىق تۇتۇشىدىغان مانداق ئەھۋال ئاستىدا روزا تۇتۇش ئۇ نېمە؟ مۇباھ. نېمە قىلىش؟ ئۆزرەن، ئىپتار قىلىش مۇباھ. ئەگەر بولمىغاندا تۇتمىسا تۇتۇۋالسۇن مەيلى. بىز ئانىڭدىن كېيىن رەسۇلۇللا بىلەن سەپەردىچۇ روزا تۇتقانلىقىمنى كۆردۈم دەيدۇ. خوش، بۈگۈن ۋاقىت ئېتىبارى بىلەن دەرسىمىز مۇشۇنىڭ بىلەن كۇپايىلىنىمىز. دەرسىمىزنىڭ داۋامى ئاللا خالىسا ئەتە بولىدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.